نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض الملك القدوس العزيز الحكيم صدق الله العظيم. سورة الجمعة مدنی سورت دی سورت دا سورت الجمعہ میں نشی زکا پدی سورت کی دا جمعی دا مانزو فرضیت ذکر دی. دا سورت پہ اعتبار دا ترتیب قرآنی سرات وش پہ تمدی دا نازلی دو فلحاظ سر یو سلسم دی. پدی سورت کی درکوعات یولس آیتن دی. فمخی رکو کی دا نبی کریم صلی اللہ علیہ وسلم نبوت بشارت بیان شو. پدی صورت کی نبی علیہ السلام عمومی نبوت ذکر کی. مکی صورت کی عیسیٰ علیہ السلام نبی علیہ السلام مبارک بشارت اور خوشخبری بیان کر. پدی صورت کی اللہ پاک نبی علیہ السلام را لے گل او دوی عالمگیر نبوت ذکر کی. اللہ رب العالمین دخل وحدانیت دلائل بیانے کہ تمام مخلوقات زمانوی او پاکی بیانے او بیاد نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا ترا لیگل او داوی ذمہ دارے بیانے. اللہ پاک فرمائی نبی علیہ السلام میں پدا سے خلق کی راہ ولے گو چد دنیا پلحاظ سرہم بے تعلیم خلق او د دن پلحاظ سرہم بے تعلیم خلق. بیا پدا سے خلق کی دا سے پیغمبر چاغاد تمام پیغمبران و سردار جوڑ شو او آغتا اللہ رب العالمین خپل ذمہ دارے بیان کی. یو دا قرآن کریم تلاوت بکی دیم دا خلق تزکیہ بکی خلق تود اللہ دا کتاب تعلیم ورکی او خلق تابا احکامات بیانی. دا پیغمبر دی دا دی موجود خلق دا پارہم او دا رست راتن کو خلق دا پارہم. اللہ رب العالمین نبی علیہ السلام اول عرب تراحلے کو او بے نبوت عالمگیر ورک چپ مقدس مکہ سمر خلق دی ٹول ستا امتیان دی. آغا خلق چلا ترس پیدا ندی آغیتهم تا پیغمبری. تدی آیت مبارکی نبی علیہ السلام نا تپوسو چو چراتن کے خلق سوک دی. نبی کریم صلی اللہ علیہ وسلم کو فرمائل حضرت سلمان فارسی رضی اللہ عنہ یہ یاد کو چد دپن سب او خاندان کے راتن کے خلق یعنی فارس والا خلق. یا نبی علیہ السلام او فرمائل کچردین پسریاس توری کو ہموی دا فارس یو سڑے بلار شی او دا غزین بدا دن دی خلق ترا منتقل کی. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمائی وہی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ فارسی النسل دی دا حضرت سلمان فارسی رضی اللہ عنہ نسب کے دی. نو دی آیتی کریمہ بشارت و خوشخبری کی اللہ پاک امام ابو حنیفہ رحمت اللہ علیہ پیدا کو او آغتا اللہ رب العالمین دمر کمال علم ورکو چی پٹول دنیا کی داغد علم اجتہاد باندی اجماع او اتفاق قائم دی. امام مالک امام احمد امام شافعی دا درے واڑا عرب او امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا عجمی دا فارسی النسل او نبی علیہ السلام سلمان فارسی رضی اللہ عنہ تا اشارہ اکڑا داغ پخاندان کے اللہ امام سے پیدا. تو نبی علیہ السلام تا اللہ پاک عمومی نبوت برک
اللہ رب العالمین دا یہودیانو دا علماء تذکرہ کی یہودیانو کے دا سے علماء دی چی علم کڑی دی عمل پیدشتا بیاغی دا کرتبو چی دا نبی علیہ السلام صفات دا بے بدول پاغیب دا خپل مشران و خانان و پیسے اخستی اللہ دا غی قباحت مخ کے ہم ذکر کرو بقرہ کی او دلتا دا غی مثال ذکر کی چی دا دی مثال لخر دی کتابون پیٹ پیوسی پیٹ تلر کی اس قسم اثر پہ نہ پاتی کی دا یہودیان دا علماء مثال ہم دا یا یہودیان سرد دمر گمراہی دا قبل ولایت دعوی کی چمند اللہ دوستان سرد دیچ اللہ او رسول نمانی اللہ نبی علیہ السلام تا فرمائی تھی تو آیا کہ چرستاسد اللہ سرم محبت بھی دا مرگ تمناؤ کے چتاسو پڑشی تو جنت تا بلال شی کستاسو خبر رشتنی بھی خودی حقیقت کی دروغ جندی چر تم دی دا مرگ تمنا نکئی زکر دی جہنم تزدی ایمان نلے یا اللہ رب العالمین دا جمعی دا مانزو دا دیم ازان پا وقت کی دا مانزو حکم فرمائی کلچی دا جمعی پورز باندی دیم ازان کشی چکم دا خطبی ازان دی وقت تاسو دا دنیا کار روزگار بریک دی او دا مانزو دا پارا را روان شی دین علاوہ تاستر تجارت اجازت کی کلچ منزوشی بلکار روزگار کوئی تا اللہ فضل اولٹوئی اللہ پاک بیا ہم یادوئی دا نبی علیہ السلام پا دور کی با دا جمعی پورت باندے دا جمعی دا مانز یو ازان کی اگا ازان امام کل دا خطبہ شروع کی دا عربے او دا دین اولان دا امام مخی تکم ازان کی گی دا دا نبی علیہ السلام پا دور کی دو حضرت عثمان ابن عفان رضی اللہ عنہ پا دور کی چکل خلق زیاد شل نو اگو پخبل رئی اجتحاد زرا دا جمعی اول ازان شروع کو چکم دا زوال سر نزدی کی زمانگا استاذ جماعتن کی عموماً دا دولسنیم بجو خوشا کی دا ازان اگر پخبل اجتحاد سر شروع کو اور طول صحابہ کرام و مسلمانان و تسلیم کو بدیئے اجماع و اتفاق قائم الحمدللہ نن زمان پا جماعتن کی اہل سنہ والجماعہ سلور مذہب مسلمانان و جماعتن کی دو جمعی دو ازان کی تردیچ بیت اللہ شریف کم دو کی اللہ دے مند و تاسم یا بوزی التم دو جمعی دو رزی دو مانزد دو ازان یو دا زوال سر نزدی او دیم چکلا امام بیان شروع کی خطبہ شروع کی نو پدغ وقت کی خطبی سر ازان کی گی دا دو ازان یو دا خلیف راشد سنت تی اولنی او دیم دا نبی علیہ السلام سنت تی او نبی علیہ السلام فرمائی زما سنت او زما دا خلافو سنت دوارا واقعی نمانگ دوارا اخیستی اول مم اخیستری دا خلیف راشد سنت او دیم ازان چکم دا خطبی سرکی گا او اخیستری چی دا نبی علیہ السلام سنت ازان او بیا چکلا منزوشی دا غیر بعد تاستا تجارت اجازت دی دا سینا چلا من نیشوی یا خطبہ شروع بھی او تاس ازان تاستا تجارت دا پارلار شی او منزدن گڑبڑ شی یا خطبہ دا نپاتش ابتدا کی دا جمعی خطبہ دا جمعی دا مانزن بعد ہو یو پیرا تجارت قافل راغنا نبی علیہ السلام خطبی تو لار او سکسان لار اغی تجارت قافلی تو مخیطورتل چی سودا ہوا اللہ آیت نازل کو پیغمبر مولار پریخو دو خطبوی او تاسو تنرالی لکه سنگ دا اختر دا مانزه دا خطبه رستو بی دا قشان خطبه با دا جمعی پورز دا جمعی دا مانزه نا بعد ہو لیکن دا خطبه بیا دا جمعی دا مانزه نا اڑام دیشوا اللہ پاک دا آیت نازل کل نو فرمائی بسم اللہ الرحمن الرحیم یسبح للہ ما فی السماوات و ما فی الارض تسبیح بیانی خاص دا اللہ دا پارا تمام مخلوقات چی دی پاسمانون کے وغا مخلوقات چی دی پزمکہ کی الملکی چی بادشاہ دی اللہ القدوس پاک دی العزیز غالب دی الحکیم حکمت والا ذات دی
والذي دا اللہ پاک غزات بعث فی الامیین چرا لے گل دے ان پڑا خلقوں کی بے تعلیم خلقوں کی عرب چو دا بے تعلیم خلقوں نبی علیہ السلام خاندان او دا کلی والا خلق چو دی دا دنیا تعلیمون نوکل لکل نورکل امیان او اللہ پدی کی پیغمبر علیہ السلام را اولیگو او دا قرآن پشان کتاب پی نازل رسول منهم پیغمبر ددوینا یتلو علیہم چی دی بلولی پدی اقبل قوم باندی پدی خلقو باند آیاتون دا قرآن ویزکیم و دا خلقو تزکیه بکی دا خراب عادتونو دا خراب آوازونو نبی منکی دا بد اخلاقو نبی منکی دا خراب عقیدی نبی منکی ویعلمهم الكتاب والحکمت او تعلیم بورکوی دیتا دا کتاب قرآن والحکمت دا خپل سنتو وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ او یقیناً اوڑان دی دی قرآن و دا پیغمبر دراتونا دا خلق خامقا پخکار گمراہے کی وآخرین منہم او دا پیغمبر راغلی اغا خلقتا چی نور دی ددمینا لما یلحقو بیم چی ترسل راغلی ندی یعنی کم خلق لا پیدا ندی پیغمبر دا غید پارم وهو العزیز الحکیم دا اللہ پا غالب حکمت والا ذات دی ذالک فضل اللہ یوتی من یشا دا فضل دا اللہ پاک دی چور کبھی اللہ پاک چاہتا چواری اللہ ذو الفضل العظیم اللہ پاک خاون قلبی فضل دی مثل الذین حملوا التورات مثال دے کسانو چاہی باندے بار پریشوی دی تورات ثم لم يحمل بیادی ندیو چتکڑی یعنی عمل یہ پینر کڑی کمثل الحمار يحمل اسفارا پشان دا خرد چوچتی دا کتابون بوجنا بیس مثل القوم الذین کذبوا بیآیات اللہ دیر بد مثال دے قوم چاہی تکذیب کی دا اللہ پاک دا آیاتون واللہ لا یهدی القوم الظالمین او اللہ پاک ہدایت نکڑا قوم دا جگہ ظالمان دی قل تو فرمائی یا ایوہ الذین ہادو اے یہودیانو ان زعمتم کچر استاسدہ گمان دی انکم اولیاء للہ چی بے شکتاز دا اللہ خاص دوستانی من دون الناس نور خلق فتمنوا الموت نتاس تمنا او قید مرگ ان کنتم صادقین کچر تاس رشتنی ولا يتمنون او حس کلدی تمنا نکی دمرگ آبادن ہمیشہ بما قدمت ایدی فسودا کارو چدی کردی پخبر اللہ سنو اللہ علیم بالظالمین واللہ پاک فپیدی پظالمانو باندی قل تو فرما ان الموت الذي تفرون منه بے شکا مرگ اغا جتاز داغین زان بچ کوئی فإنه ملاقیکم یقفس یقینندا تاثر ملاقات کون کے ثم تردون الى عالم الغیب والشہادت یا بتاس واپس کول شغزات چی عالم دی پپٹو پخکارو باندی فینبیوکم بما کنتم تعملون بس خبرداری بدر کی تاس تاس عملون او بدلی بدر کی یا ایوہ الذین آمن اے مومنان اذا نودی للصلاة من یوم الجمعات ہر کلچ آزانو شید منزد پارا پورز جمعے باندی فاسعب الى ذکر اللہ فستاسو روان چی ذکر دا اللہ پاک تیر جمعے منزتا خطبیتا وذر البیع او پریک دی خپل تجارتنا ذالکم خیر لکم ان کنتم تعلمون دستاز پارا بہتر دی کچر تاسو پی گئی فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ پسر کلچ پورشی منزو فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ پس تاسو خوارشی پزمک باندی وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ او تاسو لٹوی فضل دا اللہ پاک وَذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ او تاسیات کے اللہ پاک دیر دپارا دی چی تاسو کامیاب شئی وَإِذَا رَأَوْا تِجَارَةً او ہر کلچ دی اوینی تجارت او لہون یا بیہود کارونا انفضوا الیہا دی خوزیگی خوریگی غیر طرف تور روانیگی و ترکو کا قائمہ او دیتا پریگی پو الارد خطبی پدوران کی قل تو فرمائی ما عند اللہ خیر سجد اللہ سرجغ وردی من اللہوی دا بیہود کارون دا لوگ ٹوکنا ومن التجارت و دا تجارتنا واللہ خیر الرازقین واللہ پاک بہترین رزق ورکون کی واقع دعوان